تے دربار تے کھڑی ہے۔ اوئے، ہولے، آہستہ، آہستہ، آہستہ۔ آہستہ۔ الٹا تھی ڳیا۔ تھیندا پیا بھائی۔ ہیں؟ تھیندا پیا۔ اچھا۔ ہاں، اے زردہ پکیندے پئے سی۔ ہاں، زردہ پکیندے پئے ہن بھائی، اڄ جیڑھا نا سویلے تے روزہ ہے نا۔ ہاں، ہاں۔ کل تے میں مسات دی ڳنڈھی ہے۔ ہاں، کل تے روزہ ہے نا، ہیں وجہ توں وچ۔ عید توں بعد شادی ہے۔ ہاں، جیڑھی زردے دی دیگ منی آئی، او اڄ ݙبدی پئی ہے۔ اڄ، اڄ۔ ایویں نا؟ اڄ ݙبدی پئی۔ انشاءاللہ۔ اڄ ڈیٹ پکی تھی ویسی۔ ہاں، ڈیٹ پکی تھی ویسی شادی دی۔ اے وال رہے آپاں۔ کوئی کدے کم تاں کائنی نا؟ ہیں؟ کم تاں کائنی کدے؟ کوئی نا، آپ کیا کم ہے؟ آپ تاں ہیں واسطے چاول ہی رس گلا لین۔ گڈ۔ ہاں، وچ مربہ، رس گلے۔ ٹھیک ہو ڳیا۔ الاچیاں، دراکھاں مراکھاں، ہر شے ہے۔ ٹھیک ہو ڳیا سئیں، ٹھیک ہو ڳیا۔ اساں تاں بھرا واسطے کھڑے ہیں نا۔ بس ٹھیک ہے، تہاݙی مہربانی، اتھے تاں چلسو۔ ضرور۔ ٹھیک ہے۔ دربار تے چلسوں، اے دیگ ونڄ ݙیسوں زردے دی۔ تے اتھاں ٻئی ہک منی آسوں۔ اچھا۔ ہاں۔ چلو۔ اے لہنے پہ نا۔ ہاں۔ ٻئی ہک منی آسوں۔ ٹھیک ہو ڳیا۔ اللہ سئیں خیر نال خیر ݙے، او کم کراوے چا۔ انشاءاللہ۔ تے والی میں ڈھول ڈھمکے نال ویسوں سئیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے رلے مسات ہی ویسی تے مسات تے سمجھ گئے کہ گھراں رلے ویسی۔ اے وی ٹھیک ہے۔ اے وی ٹھیک ہے۔ چلو۔ چلو، ݙودھ چا کھیر ہی سٹیندے پئے۔ ݙودھ سٹیندا پئے؟ ݙودھ سٹیندے پئے۔ چل ٹھیک۔ ہاں۔ ٹھیک ہے، پا، ݙودھ دی پا نا، ݙیکھدے ہیں نا بھئی کیویں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، دوست دی دیگ بݨنی آئی، آئی ہیں واسطے آکھے بھئی اڄ زردے دی دیگ ݙے گھنوں۔ کل تاں پہلا روزہ ہوسی نا، میں آکھیا کوئی مسئلہ کائنی۔ ہیں وجہ توں بھئی چلو اڄ اے جیڑھا نا کم مکا گھنوں۔ تے کل ول جیڑھا ہے، ہیں؟ جیڑھے اپݨے ݙیکھݨ والے ہوسن نا، ہاں۔ تے کل پہلا روزہ ہوسی کہ روزہ رکھیسن۔ انشاءاللہ، ہاں۔ انشاءاللہ۔ جیڑھے بھرا ویڈیو ݙیہدے ٻیٹھے ہوسن، ٹھیک ہے۔ انشاءاللہ۔ تے روزہ لازمی رکھیسو بھرا۔ ہیں واسطے تاں اساں کم مکیندے پئے ہیں نا۔ جی ہاں۔ بھئی سویلے تاں روزہ ہونا ہے نا۔ جی ہاں۔ ہیں؟ ماہ رمضان آ ڳیا۔ ماہ رمضان خیر دے، سال اچ ہک مہینہ آندے، ہک مہینہ عبادت کرو، روزے رکھو، ٹھیک ہے۔ جی۔ تے اللہ تہاݙی روزی برکت پیسی۔ آمین۔ ٹھیک ہے، اللہ تہاکوں جیڑھا کم ہوسی تو کامیاب کریسی۔ آمین۔ تے آمین ہے کہ نا؟ اے ݙودھ ہی آ ڳیا۔ جی ہاں۔ اے گھیو ہی آ ڳیا۔ او بوتل چاوا مینگو شکائی، بوتل مینگو شکائی دی پیندے پئے وچ۔ اچھا۔ ݙودھ دی پائی دا پئے، نال گھی وی پائی دا پئے۔ گڈ، گڈ، گڈ۔ اے برکتاں والا مہینہ ہے، خیر نال، یعنی کہ نا تیکوں پتہ ہے۔ انشاءاللہ ہیں اللہ دے حکم نال تے اڄ دی تاریخ ہے، کھا پی گھنوں۔ ایویں، ایویں۔ تے کل انشاءاللہ اللہ دے حکم نال روزہ رکھیسوں، نماز پڑھسوں پنج وقت۔ انشاءاللہ، انشاءاللہ۔ سال اچ ہک مہینہ آندا، عبادت کریسوں۔ ایویں ڳالھ ہے۔ جی مینگو شکایت سی ویسے۔ اے ملک عباس آندا پیا۔ ملک عباس آندا پیا، پکوڑے چائی آندا ہے۔ ایسے پکوڑے کیندے واسطے چائی آندے وے؟ ہاں۔ بکواس۔ اچھا، ہیندے واسطے خدمت ودا کرے نے۔ عباس میاں۔ جی، جی۔ پکوڑا یار جیڑھا اڳیرے کھوائے نا۔ ہاں میں اور ݙیکھ نا، اور جیڑھا اڳیرے پکوڑا کھوایا ہے نا، اوہو کھواویں نا۔ اوہو آویں۔ ہیں؟ اوہو آویں۔ ہاں، اوہو میکوں کھوا، اوہو۔ کیسے چاوے؟ چینی چاوا میاں۔ چینی چاوا، چینی چاوا۔ آ ڳئی سی، چینی آ ڳئی۔ تھوڑا چاوا، جیڑھا میکوں اڳیرے کھوایا ہی نا۔ او صدقے، اے تاں قلفہ ہے، قلفہ۔ قلفہ، ہیں؟ قلفہ دا قلفہ۔ چلو، مہربانی سئیں تیری۔ ݙیندا پیاں، رنگ ݙیندا پیاں؟ چل ٹھیک ہے۔ زردہ تیار تھی ڳیا ہے، ہݨ رس گلے۔ جی۔ کیونکہ 20-25 منٹ لڳ۔ 20-25 منٹ بعد؟ ہاں۔ چلو۔ چلو ٹھیک ہے، ڈبے دے وچ پا تے ول دیگ وچ پا ݙے، رل مل ویسن۔ نقصان کرا۔ نقصان تھی ڳیا نا، چلو خیر ہے، اللہ خیر کریسی۔ میں بڑے سی دفعہ۔ اوئے ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ جی۔ رس گلا پاتن۔ پہلے ݙودھ پاتا ہے۔ ٹھیک ہے۔ 3 کلو۔ ٹھیک ہے۔ مینگو شکائی بوتل پاتی ہے۔ ٹھیک ہے۔ اس توں بعد دم ݙتے، دم ݙے تے رنگ سٹا ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، رنگ توں بعد او رس گلے پاتی کھڑے ہیں۔ ٹھیک ہے۔ تے ایں پراں کیمرہ مین تھوڑے پراں کرو، انہاں کوں ݙکھاؤ جے کھاوݨ والے آئے کھڑن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ نام ہے راٹھی طالب خان۔ ماشاءاللہ۔ ممر صاحب۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ ماشاءاللہ۔ ہݨ ہیکوں ہلا، انہاں کوں ہلا، ہلا۔ الرحمن الرحیم، یا اللہ تیݙا آسرا ہی۔ جی، جی، ہلا۔ چاول ݙیکھو، ہیں؟ ماشاءاللہ۔ جیویں توں آپ سوہݨا۔ جیویں توں آپ۔ پکوان، بستی ممنا۔ ہاں، جیویں توں آپ سوہݨا۔ کیویں چاوسو؟ اچھا کروں، میں تاں ایہ ہے نا۔ شاپراں اچ پیسو۔ ہاں، آؤ۔ میں آواں جا پیر۔ ہاں، توں نہ آسیں۔ آؤ، سلام تاں بھر گھنو۔ آؤ، آؤ۔ ہاں، آؤ۔ ساری منت قبول کریں۔ آمین۔ تے ہݨ جیڑھی منت ݙیوݨ آیا کھڑے، اوندی دعا منگی ہے۔ ٻیا۔ یا کوئی نویں؟ نویں کوئی جیڑھی کوئی منگواؤ۔ چلو مصطفیٰ جی منگواؤ تے دعا کوئی ہر دے، دعا منگو تے نال خیر دے۔ ہاں، پیسے یہ تو منگواؤ۔ بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ چلو بھائی۔ بھائی اللہ پاک سݨے جلدی۔ ہیں؟ شادی دی منگدے ہیں نا، ماہ رمضان توں بعد، ہیں؟ چلو یار، دعا منگو چا، بسم اللہ۔ اللہم صل علی سیدنا محمد۔ دعا منگو نہ منگو، ٹھاکا وڄ ڳیا، جلدی ٹھاکا۔ ساݙے جلو ڈا۔ اپݨے ہتھ نال۔ منگی ڳئی دعا؟ جی ہاں۔ توں سوچیندا کھڑا ہے حالی۔ خیر نال اللہ سئیں خوشی دے ٻیڑے پار کرے۔ تے ول ایویں آسوں۔ جی ہاں، جی ہاں، ول ایویں آسوں، ول ایویں آسوں۔ ہک تے ہک شیخ، او شیخ ݙے کے نواب دے۔ ٻیا گھنو تے چاول۔ خان صاحب دی، اور ݙیکھ نا، خان صاحب دی انتظار وچ کھڑے ہاسے۔ نیڑے آوݨ ݙے، نیڑے آوݨ ݙے نا ذری۔ ہاں۔ ذری کرے نا اور ہم کر دے۔ کیویں؟ کافی پریشانی محسوس ہوئی بھائی۔ ذری او ݙسے نا جیڑھا آہدا کھڑا میں پہلے۔ لو تو پتہ ہوسی نا رات دا، ڈنگ کے چکا، ڈنگ کے چکا چا۔ اناڑی، سب کھیل جانتے ہیں، ڈنگ کے چکا، ڈنگ کے چکا۔ اچھا۔ چلو کوئی ڳالھ نہیں۔ چلو کوئی ڳالھ نہیں۔ خان صاحب۔ بسم اللہ۔ خیر ہے۔ جی ہاں۔ رلے، ہاں، تے رلے کھاسوں، اے کیڑھی ڳالھ ہے؟ رلے نہ کھاسوں۔ چلو ریاض آ ونڄن۔ ہاں سئیں، ایݙے تہاکوں اندر آوݨا منع ہے؟ ہاں؟ جی؟ اچھا، پورا مہینہ جیڑھا نا، مسجد وچ گزرسی۔ جی ہاں۔ ماہ رمضان دے سارے روزے رکھے۔ انشاءاللہ۔ نماز پڑھ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ رات دے خروج۔ جی ہاں۔ ماشاءاللہ۔